امپت گوی دویم ترکی سگو لعنتا یا تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائے انی لم ابعث لعانا وشز نن لعنتا کرنا قدر دیا سوزنا. غزالی رحمہ اللہ عنہ چھتا معلوم کہ ام سات من سوالا کرنا کہ یزید اس کرو لعنت مو دو کہ مسل اصلا چھا مسلمان اس لعنت کرن صحیح میں دیتو یاد سوال جواب. بہرحال بھس زیادہ تفصیل عرض کرنے خاطر ونکس بھس عرض کران یہ چیز کہ کربلا کس ناؤ سی کم مصیبت آئی کھڑا کر پتہ آو بوڑھ بار مصیبت دروازہ کھولنے سہ گو سب صحابہ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین پہ لانتان تو بی بدرت ام پتہ آو یہ دروازہ بڑھراؤن تو یہ آو دینی اسلام کی تعلیمات تہذ زن اعتباریت تر پہ حمل کر صحابہ گئی غیر معتبر رضوان اللہ تعالی علیہم اجمعین دین گو پانے غیر معتبر تاز تمہیں امی دین کے راوی ات پہ بنو یہ کربلا واقعہ بعض لکن ہند خاطر دین اسلام چی بے کنی خاطر اختیار دین اسلام سرے سے جڈو نشن ڈسٹرائے کرنے خاطر بنو تم نشن اختیار. اس لیے پہ اِس ربس منگو رب اس دیسو جہالتو نش نجات رب اس دمو گمراہیو نشن نجات اس ہمیشہ حق سمجھن توفیق.